سوکھی نہیں جتنی توں تے میں سمجھی ودے ہیں۔ جتنا توں علی دی منیندا ہیں، اتنا جنت دے قریب ہیں، جتنا علی دی مخالفت ودا کریندا ہیں، اتنا جنت توں دور ہیں۔ ہاں، اے تیری اپݨی مرضی، اپݨے آپ کوں ݙیکھ، ہیں؟ علی تاں تیݙا ایسا امام ہے، جیلے منبر تے ٻاہوے ہا نا، ایسے خطابات کرے ہا، عدی بن حاتم جیسا علی دا عاشق، علی دا محب، ہیں، دشمن دے دربار وچ ݙسیا، جیلے او آکھیا، صف لی علیاً، اپݨے علی مولا دیاں صفتاں بیان کر۔ عدی بن حاتم دشمن دے دربار وچ، ہیں، حکومتاں اوندے کول ہن، طاقتاں اوندے کول ہن، تخت بخت اوندے کول ہا۔ علی والا ایݙا وݙا غیرت مند ہوندا ہے۔ عدی بن حاتم طائی دشمن علی دی طرف ݙیکھے نا، اپݨے پیر علی دی صفت بیان کرے نا، ݙیکھ کے آکھے نا، سݨ، یصدع وجہہ من الدنیا وزہرتہا، میݙا پیر علی او ہے، دنیا اگر سج کراہیں، چمک کر کر کراہیں علی دے سامݨے آ ونڄے، علی دنیا دی طرف ݙیکھ کے فرمیندا ہے، اپݨی مکاری کوں گھٹا، اپݨا وقت ضائع نہ کر، میݙی طرف ݙیکھ، میں علی ہاں تے علی کوں دنیا کولوں نفرت ہے۔ یا علی، علی کیا فرماوے نا، میکوں دنیا کول نفرت ہے۔ ہیں، بس او علی دا ملنگ ہے، او علی دا محب ہے، جیڑھا زکوٰۃ ہی نہ کڈھے۔ جیکوں پتہ ہی نہ ہووے جو زکوٰۃ دا نصاب کیا ہے، اوکوں اے پتہ ہی نہ ہووے جو کربلا والیاں کوں رووے وی سہی، ایݙا وݙا مشن اللہ نے نصیب فرمائے، عزادار بݨائے، ماتمی بݨائے، سبیلاں پیوݨ تے پلاوݨ آلا بݨائے، پتہ ہی کوئی نہیں جو میں جو علی دے منݨ آلا وی کتنیاں چیزاں تے زکوٰۃ ہے، کتنیاں چیزاں تے خمس ہے، وت میں کڈھݨا کیویں ہے زکوٰۃ تے خمس کیویں کڈھݨا ہے، جو اوکوں پتہ ہی نہ ہووے زکوٰۃ دا مستحق کیڑھا ہے تے خمس دا مستحق، ہیں، پتہ ہی نہ ہووے، ہیں، اوکھیاں ڳلاں۔ اللہ زندگی ݙیوی۔ اللہ فرمائے، جیڑھی جہنم کول، اے میݙا بندہ، میݙا پیارا بندہ، ہیں، توں میکوں بھاندا ہیں، تاں تیکوں دین اسلام نصیب کیتم، اپݨے رسول دا کلمہ نصیب کیتم، علی جیسا رہبر ݙتم، او جہنم دے وچ تیݙے بہانے نہ چلسن، تیݙی سفارش کرݨ والے اتھاں کوئی نظر نہ آسن۔ علیہا ملائکۃ غلاظ شداد، بڑے سخت ملک ہنی، ہیں، تیاری کر کے ونڄیں، میں اللہ نے تاں تیکوں سب کجھ ݙے چھوڑا ہا، علی جیسا رہبر ݙتا ہمی، او علی جیندے بارے پیغمبر ٻیٹھے فرمیندن، یا علی انت قسیم النار والجنۃ، یا علی محشر دے روز توں علی نار اور جنت کوں تقسیم کر رہیا ہوسیں۔ بھئی جیندا رہبر ایسا ہووے، جیندا مولا ایسا ہووے، ہیں، جیندے مولا جنت تے جہنم کوں تقسیم کرݨ والا ہووے، او جہنم کول بچدا یا نہیں بچدا؟ اچھا، میں ہولے ہولے ݙس چا، تاکہ نہیں میݙے دل کوں سکون مل ونڄے۔ ہیں، توں تے میں ݙسوں، علی شریف دا امام ہے یا چور دا امام ہے؟ اللہ زندگی ݙے۔ ہیں، توں تے میں جو آکھوں، کروں چوری، اچھا، جیڑھا زکوٰۃ نہ کڈھے، اوہی چور ہے یا کوئی نہ؟ بڑی زندگی ہووے یار، بڑے سیاݨے لوگ ہو۔ ہیں علماء توجہ ہیوے، او جیڑھا بندہ ہیں 58 سال دا بݨ ونڄے تے زکوٰۃ کوں رڑکی ودا ہووے، او چور ہوسی یا متقی ہوسی؟ ہاں؟ اللہ ٻہوں ݙیوے بھئی، کمال ہے۔ مولانا قبلہ نے تہاݙی بڑی تربیت کیتی ہے، تاں پتہ لڳدا ہے۔ ہیں تے جیڑھا بندہ زہرا دی غربت تے اچیاں کوکاں مریندا ہووے، ہیں تے کوئی پڑھے چا عالم، ہیں نبی دی دھی دا پہلو زخمی ہا، ہیں تے تیریاں کوکاں نکل ونڄن، تے ولا تیکوں اے ہی نہ پتہ ہووے جو اوندی اولاد دا ہی کجھ میݙے تے حصہ واجب ہے۔ تے اوکوں آہدن خمس، ہیں اوندے حصے کیویں ہن؟ ݙیوݨ ݙیوݨا تیکوں ہے۔ اے ݙسا جیڑھا خمس نہ ݙیوے تے اڄ تائیں پکا تھیا ودا ہووے جو میں خمس نہ ݙے کے جنت اچ وڑ ویساں، اے جیڑھا اوندا ضد ہے، اوکوں جنت اچ گھن ویسی یا جہنم اچ گھن ویسی؟ ہائیں، جیڑھا ضد کیتی ودا ہووے جو علی کوں مناں ہݨ میں زکاتاں کڈھاں، ہائیں، علی کوں جو مناں ہݨ نمازاں میں پڑھاں، علی جیہاں جو میݙا رہبر ہے تے اے سب کجھ میں کراں۔ اپݨے پیر علی دی سیرت ݙیکھ، ہائیں، جیویں جنگ فریبیانہ فتح، صحابہ کوں ملیا قلعہ، ہائیں، تیکوں سمجھاوݨ دی خاطر، تے علی ہووے فاتح، اوکوں ملدا کلو سونا، سݨ لو بیٹے۔ ہائیں، ݙو حصے علی کوں ملے نا، ہک حصے ٻیا صحابہ کوں ملے نا، تے علی اتنا سونا چا کے نہیں، کوئی جگیراں نہیں بݨائیاں، ہائیں، کوئی کوٹھیاں نہیں بݨائیاں، کوئی اپݨیاں سواریاں خرید نس کیتیاں، ہائیں، مارکیٹاں اپݨی اولاد واسطے نس بݨائیاں، تے ایویں جو گزریا علی نا، تے کہیں وستی تے دید پوویا، علی فرماویا، سلیمان، میں علی رکداں، ایں وستی اچ ونڄ کے اعلان کر، اللہ دی حجت امیر المومنین علی ابن ابی طالب ایں وستی چوں پیا گزردا ہے، جتنے یتیم ہن علی ہکلاں پیا مریندا ہے۔ ہائیں، جیڑھے مسکین ہن، علی بلا رہیا ہے، جتنیاں بیوہ ہن، علی بلا رہیا ہے، تے علی جتنا او سونا رسول ݙیوے ہا، او اللہ دی راہ دے وچ یتیماں، مسکیناں تے بیوگان اچ علی کر ݙیوے ہا تقسیم۔ اللہ گواہ ہے، اپݨا دامن